بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کردا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اے عینک میں پھوت کنوں نمی پاتی ٻیٹھا۔ کل کنوں اے پرابلم ہے کہ لائٹ جیڑھی ہے او میݙے اکھیں کوں سوٹ نہیں پئی کریندی تے پاݨی اکھیں چوں آوݨ پئے ویندے۔ اوندی ایہا کم کرݨ واسطے لائٹ دی شدت کوں میں عینک پاتی ٻیٹھاں۔ اے پٹھاݨ کنے گھدی ہیسے، 20، 30 روپے آلی عینک ہے۔ متاں آکھو پھوت واسطے پاتی ٻیٹھے۔ گزارش اے ہے کہ ہک بندے آکھیا، ہار بندہ پاوے پھلیں دا، پھل ہوون گلاب دے، بے شک ہار چھوٹا جیہاں ہووے پیا۔ تساں جیڑھے تھوڑے جیہے میݙے سبسکرائبر ہو، اے ماشاءاللہ میݙے واسطے پھل دی حیثیت رکھدو۔ جیویں انسان خاص ہیندے اتے پھل ڳل دے وچ پا کراہیں تے خوشی محسوس کریندے اور فخر محسوس کریندے۔ یقین کرو، ہک ہک ویور میݙا میݙے واسطے پھل دی حیثیت رکھدے اور میں اتنی ماݨ کریندا اوندے اتے، اتنی فخر کریندا اوندے اتے۔ تساں بے شک تھوڑے ہیوے، لیکن ہیوے گلاب دے پھل۔ ہک ولاگر ہے، او کیمرہ ہتھ اچ پا کے جتھاں ویسی، شیو کرواوݨ ڳئے، روٹی کھاوݨ ڳئے، دکان توں سودا گھنݨ ڳئے، سبزی گھنݨ ڳئے، او ویڈیو بݨیندا رہ ویسی۔ او شام تک اتنی میٹر کٹھا کر گھندے کہ ہک ویڈیو ترتیب ݙے تے تہاݙے اڳوں پیش کر ݙیندا ہے۔ اساں میچور آدمی ہوں، اچھا نہیں لڳدا ہر جا کیمرہ کڈھی ودے ہوں، ریکارڈنگ شروع کیتی ودے ہوں۔ اے کائنی کہ اساں ݙینہہ سارا گھر ستے پئے رہندوں، اساں ہی معاشرے دے وچ ٹردوں پھردوں۔ لیکن ہݨ مطلب اساں عمر دے اوں حصے چوں کہ اے چیزاں ساکوں خاص کر اچھا نہیں لڳدیاں۔ لہذا میں فیصلہ کیتا کہ سوشل ایشوز they اتے ڈسکس کریسوں یا سوشل ساݙیاں جیڑھیاں ویلیوز ہن انہیں کوں ڈسکس کریسوں۔ ولا اہم ساݙے کوئی معاشرے دے وچ خبر آندی ہے، کوئی ڳالھ آندی ہے، اوندے نال تہاکوں اپڈیٹ رکھیسوں۔ میں مرچ مسالے والا سودا زیادہ کائنی انیندا، اور ݙٹھا اے میں کہ جیڑھے ویلے کوئی ٹھاکے پھاکے دی خبر ہووے، اوندے اتے ویوز ڈھیر آئے کھڑے ہوندن۔ تے جیڑھی سنجیدہ یا کوئی مطلب چسکے دار خبر نہ ہووے، اوندے اتے ویوز گھٹ ہوندن۔ جیڑھے ریگولر ویور ہو ساݙے، او تے ہر صورت وچ ویڈیو ݙیہدے ہی ݙیہدن۔ کجھ دوست انتظار وی کریندن ویڈیو دا۔ ساݙے معاشرے دے وچ کجھ عرصہ پہلے انتہائی اقدام ہوندا، کوئی بندہ برادری دے وچ، معاشرے دے وچ اچھا نہ ورتے ہا، آکھیا یا صلح صلاح نہ منے ہا، آخری قدم اے اٹھیندے ہن کہ اینکوں شادی غمیوں کڈھ ٻلہاؤ۔ اور یقین کرو، اوں انسان دے واسطے موت ہوندی ہے، اونکوں شادی غمیوں بھی کڈھ ݙتا ڳئے۔ او ہر ممکن کوشش کریندا ہا کہ میݙے خلاف اے فیصلہ نہ تھیوے۔ اپݨے طرز عمل نال ولا اے فیصلہ او آہدا میݙے اتے لاگو نہ تھیوے، میکوں رلائی رہو۔ اچھا، ݙوجھا آپشن اے ہوندا کہ شادی غمی شروع جو کرو ہا، شادی خاص کر جوں ہی شادی دی تاریخ طے تھیوے ہا، پچھے رسیمے سامݨے آوݨ پئے ویندے ہن۔ میں آہدا ہمی، یار تیݙی شادی میں نمی بھگتیندا، کیوں بھئی؟ تیں فلانے جیڑھے میکوں اے ڳالھ چا کیتی ہئی۔ او مطلب پراݨے پراݨے ڳالھیں جھیڑے نکل آندے ہن، مسئلے تنازعے نکل آندے ہن۔ اور یقین کریسو، بزرگ یا علاقے دے، برادری دے وݙے وݙیرے ٹر کے ویندے ہن، ہوں کنے ہوں کوں آہدے ہن، یار ایں نہ کر، شادی بھگتا، شادی دے اتے آ۔ مطلب تساں اہم ہوندے ہاوے ہر حوالے نال۔ معافی منگݨی پوندی ہے یا جیڑھا حیلہ حجت کرݨا پوندا، منا کے تہاکوں شادی اچ ٻلھیندے ہن۔ ہݨ اساں کتھاں کھڑوں؟ ہݨ اساں اتھاں کھڑوں کہ کوئی رسیا ٻیٹھے تے میاں رسیا ٻیٹھا رہوے، اساں کیوں مناؤں ودے؟ میݙی غلطی کیڑھی ہے؟ اچھا، شادی غمی ہو کہیں کوں کڈھ ٻلہاؤ۔ ویسے ٹھیک ہے، اساں انہیں کنے ہیسے ایویں ٹھیک۔ ساکوں کوئی فرق نہیں پوندا، ساکوں سݙن تے بھاویں نہ سݙن۔ مطلب، اساں ہݨ اے ݙیکھ گھنسوں کہ کتھوں کنے کتھ آ ڳیوں۔ اے ساݙیاں معاشرتی اقدار ہن، پازیٹو پوائنٹس ہن ساݙے، مثبت چیزاں ہن ساݙے وچ کہ کوئی رسیا پیا ہویا تاں اساں کوں منیندے ہاسے، کہیں دے رسݨ دا ݙر ہویا تاں اساں کوں رسݨ نہ ݙیندے ہاسے۔ ہݨ اساں بالکل تلے آ ڳیوں۔ اور اے چیزاں نہ ہن ختم تھیوݨیاں چاہیدیاں۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ تساں جیڑھے وسیب دے وچ رہندے پیو، ہݨ میں اتھے ہی گھر ٻیٹھا نا، اللہ معاف کرے، ادھ رات کوں میکوں کوئی اوکھی پیش آ ڳئی ہے، میݙے ہمسائے جیڑھے قریب قریب ہن، قرب و جوار اچ، اے میکوں ریسکیو کریسن، اے میݙے سائیں وی آن تھیسن تے میرے کوں ہیلپ آؤٹ he کریسن۔ میں ہمسائیں کوں تاں تائی ودا رہاں، انہیں نال الا ٻولی نہ ہووے، انہیں نال جھیڑا ہی ہووے۔ یار بݨاواں ملتان دے، یار بݨاواں ڈیرہ غازی خان دے، یار بݨاواں راجن پور دے، جیڑھے 50، 50، 100، 100 کلومیٹر میں کنوں دور ہوون۔ میکوں تاں پرلے جیڑھے اتھاں آفت آئی پئی، او تاں پورا کر سٹیسی، او پڄسن ودے سویرے۔ حالانکہ جیڑھے دھاڑ دی کئو دے اتے اٹھی کرے ہمسایہ ہوسی، میکوں اوہو ٹھیک ہے۔ اڳے کوئی بندہ لومب ہوویا، چور ہوویا، زانی ہوویا، بدکار ہوویا، پچھے اوندی جیلے ڈسکشن تھیندی ہئی، اے اوندا پلس پوائنٹ ہوندا کہ یار ٹھیک ہے، زانی ہے، چور ہے، بدکار ہے، جیڑھا کجھ ہے، یار وسیب وچ نہیں سی ونڄایا اڄ تک، اے تہاݙا پلس پوائنٹ ہوندا۔ اچھا، میݙے اتے جو کوئی آفت سمائی پیش آوے، میکوں اتھوں اتھوں دے بندے رلے ودے ہوون میݙے نال، جیڑھے قریب قریب دے ہمسائے ہن، میکوں ہیلپ آؤٹ کر سڳدن، او میݙے نال کائنی۔ کیا کوئی سوال کائنا اٹھیسی؟ مثال ہے، میݙے نال ہک ڈاکٹر دی دکان ہے، اے ادھے کلومیٹر دے اتے۔ میں اگر دوا گھنݨ ڳیا ٻیٹھاں 2 کلومیٹر پرے والے ڈاکٹر کنے، تاں بندے سوچیسن سہی، او ڈاکٹر ہی آکھسی، یار جیڑھا ادھے کلومیٹر تے ٻیٹھا، اوں کنے کیوں نہ ڳیا ہوسی؟ 2 کلومیٹر پندھ کر کرے میں کنے آئے۔ ظاہر ہے یا ڈاکٹر چنڳا نہ ہوسی یا اے چنڳا نہ ہوسی۔ اے امپیکٹ ہوندن تہاݙی پرسنالٹی دے، جیڑھے تہاݙے عکاس ہوندن تہاݙی شخصیت دے۔ کہیں انسان کوں ݙیکھݨ پرکھݨ واسطے مولا علی کرم اللہ وجہہ سئیں دا فرمان ہے کہ او آدمی، او اپݨی صحبت کنے، دوستیں کنے پہچاݨیا ویندا ہے۔ اگر او چور نال رلیا ہووے تاں لامحالہ لوگ ذہن دے وچ سوچیسن کہ چور ہوسی یار، چور دے نال جو ودے تھیا۔ اگر ہک زانی نال رلیا ودے تاں بالکل لوگ سمجھیسن کہ یار اے وی زانی ہوسی، اے تاں نامراد زانی ہے جیڑھے کٹھے رلیا ودے۔ اے انہیں دا فرمان عالی شان بالکل سچ ہے۔ ݙوجھی ڳالھ، تہاݙی کہیں شخص the personality کوں ناپݨا ہووے، میݙے نزدیک اے ہے کہ اے ݙیکھو چا اوندے دوست کتنے پراݨے ہن اوندے نال۔ تہاکوں 2 مہینے پہلے ملیا ہمی، میݙے نال ودا ابو بکر تے عمر، تے ولا جو 2 مہینے بعد ملیوں، میݙے نال ودا ہاشم تے اللہ بخش۔ بھئی یار، او ابو بکر عمر کیݙے ڳئن؟ یار چھوڑ، او بندے ٹھیک کائناں ہن، میں انہاں دی سنگت چھوڑ ݙتی ہے۔ ہݨ اے ہاشم تے اللہ بخش میݙے یار ہن۔ مطلب، اے چیزاں میٹر کریندن، کاؤنٹ کریندن۔ او آدمی ٹھیک ہوسے وے، جیڑھا ملے تہاکوں تے، یار اے تیرا کیا تھیندے؟ او آکھے، میݙا دوست ہے یار۔ چوکھے ڄہاڑیاں کنوں یار دوست ہو، ہیلے 30 سال پراݨی ساݙی بھرپی ہے، دوستی ہے۔ اے ایں چیز دی طرف اشارہ کریندے، آدمی ٹھیک ہے، گزارا کر سڳدے۔ 30 سال ہک تعلق کوں نبھا سٹیس، کمال ہے یار۔ ظاہر ہے، کمیاں کوتاہیاں ہی آئیاں ہوسن، تلخیاں ہی آئیاں ہوسن، کوئی ایسے ایسے سین آئے ہوسن جتھاں نکھڑݨ دا ماحول بݨ ڳیا ہوسی۔ یا تساں صبر کر ڳیو، یا تساں درگزر کر ڳیو، یا تساں ترس کھا ڳیو۔ مطلب کوئی نہ کوئی چیز ہوسی کہ تساں 30 سال تعلق کوں جو ٹور ڳیو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ ڈھیر تہاݙا سر نہیں سکھندے، کیونکہ شادیاں دے ڄہاڑ ہن۔ رات اساں ہک شادی بھگتائی ہے ودے، تے ستے صرف 2، 3 گھنٹے ہوں، نندر پوری کائناں ہئی۔ میݙے لہجے کنے اور میݙے شکل کنے شاید تہاکوں محسوس تھیندا پیا ہووے۔ لہذا تساں سکون کرو، میں سکون کراں۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔